شريف پڙهي رهيا آهيو ان جي حوالي سان توهان ڇا چوندا؟ سڀ کان اڳ ۾ فنڪشنل مسلم ليگ اڳواڻ ايڊووڪيٽ سخي ڄام انعام الله خان مهيسر سائين بادشاهه کي لک ڪروڙ مبارڪون. اڄ سائين جي گهر ۾ آقا جو ميلاد ٿيو ۽ لک صلوات سڳوري پڙهي وئي ۽ عاشقن جو ڪم ئي آ صلوات پڙهڻ ۽ محبوب جو ميلاد سائين جي گهر ۾ ٿيو لک صلوات پڙهي وئي ۽ هن ربيع الاول جي مهيني ۾ هن مهيني جي 12 تاريخ سومر جي ڏهاڙي صبح بهاران الله جا حبيب حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم دنيا ۾ آيا، محبوب دنيا ۾ تشريف فرما ٿيا ۽ هن ربيع الاول جي پاڪ مهيني ۾ جيڪي ٻانها درود پاڪ پڙهائن ٿا گهرن ۾ يا جيڪي درود پاڪ پڙهڻ جي لاء اچن ٿا خدا مٺي محمد جي صدقي چادر تطهير چادر زينب جي صدقي انهن جا قيامت تائين ٻچا گهر آباد فرمائيندو ۽ قبلا سائين سيد بادشاهه منهنجو جاني سيد طارق حسين سائين بادشاهه کي محبوب جي ميلاد جي صدقي آمد جي صدقي ۽ معصوم بي بي سڪينه جي صدقي جاڙا پٽ ڏي اها اڄ دعا رب منهنجي قبول فرمائي الله سڀني جا اهي ميڊيا جا صحافي غلام محمد سيال سائين سڀني جا الله ٻيڙا پار فرمائي. آمين.